السلام عليكم peace، كما كنتو تشوفوني عاودت وليت فيديو جديدة. خلويسي وفي شموسي لما يقولوا بلي راستا DZ ولا تيكر voyou زوالي او دعلاه منا مشومر. هاي ليك ال message اللي نمدولكم، je vous offre du jasmin toi تاليك تقول dénigrer فيا، tu me dénigres. On a un proverbe ici en Algérie, au Maghreb, on dit il faut pas mélanger le jasmin avec les épingles. Tu vois, ما تجيبش الشوك الياسمين. Tu vois ce que je veux dire؟ Sinon خاوة جيت نقول لكم ما تنساش like، abonner، لنا بالجرس. راني نوجد لكم غنية راب وهذه هي، دوك نطلع في la production نخدمها لكم حاجة نقية. وش حبيت نقول لكم تاني، peace and love and respect to all peoples، humans، plant، animals، peace group Jamaica، peace متتبعين تاع يوتيوب، صحاب الغربة كاع كاع. discussion.conférence24 chat.fr، bref، là où je partage. Sinon qu'est-ce que j'allais dire؟ ما تنساش like، abonner، لنا بالجرس. واللي ما سمعش album best of Maghreb Zik، حاجة تقنع، حاجة ça fait plaisir، version clip. وهادي هي، دوك نطلع la production نطلق غنية rap puisque هاي هنا l'inspiration قبل ما تهرب، نغني فيها عفسة هكا، بالك ما نكتبش les paroles، نغنيها freestyle. وهادي هي صافي، genre yo ماما قورية ولا يهودية ولا قبيلية، ما طيحيش عليا مافيا، vive شاوية، vive كحلوشة. يخرج لك مسيو كحلوش يسباك باهوش، يتيري عليك شغل وحوش، يخرجوا لك la famille ماعوش، la famille حموش، تيك تيك تيك، يقول لك فاش ما نحلوش، تيك تيك تيك. صافي، à peu près ça. Après je rentre، ما طيحيليش مافيا انت يهودية، حكمتني اللقية، تيك تيك تيك. هادي هي، نتمشي شوية بنية، yeah، هادي هي راب برية، تيك تيك تيك، dédicace ليك يا الولية، تيك تيك تيك. صافي، à peu près ça، باش ما يهربوش les paroles نطلقهم في هادو les vidéos من بعد révision. Sinon هادي هي، تتمشى بنية اختك من المافيا ولا تحكمك اللقية. هادي هي، c'est ça la famille. C'est un petit rap que je vais travailler en ce moment à la production. Je vais monter le beat instru et je vais rapper un petit peu pour vous mettre à l'aise، mes followers، متتبعين تاعي، surtout groupe Jamaica راهم كاع à l'aise، كاع مقربعين. Dédicace QC، mon pote Opus، Rasta Matiban، les Rastaman تاع جامايكا، صحابي la famille راهم يتبعو فيا ب groupe Jamaica. Dédicace فاتين دومبيا، dédicace les jeunes اللي يجوزو الباك ان شاء الله تجيبو، حسام منير، dédicace رفيق، رفيق الحراشي، dédicace ياسين، ياسين طباينات، dédicace ولاد شبلي، ولاد بوينان، ولاد طباينات، dédicace ولاد بيكور، ولاد شامونوف، ولاد القبة، ولاد لوساندي، ولاد باب الواد، dédicace صحاب الغربة، صحاب مارسي، باريس. C'est ça خويا العزيز، peace. بالك la police، la Suisse، الانجليز، dédicace فابريس، dédicace كونديس. وهادي dédicace les petits شوف، يوسف، شمسو، عماد، حسين، اسامه، كاع كاع، ياسين، عبد الله، هادو كاع dédicace la famille، dédicace ناس بوينة، ناس حسينية يتمشاو بالنية، yeah، ما طيحناش مافيا، sinon تحكمنا اللقية. شغل عفسة هكا صحيتو. Peace and love and respect. جاكم الطول على طول، قلبها لك مريول، تيك تيك تيك. C'est ça، je joue pas un rôle يا مونكول، تيك تيك تيك. Appelle-moi pas Bougnoul ou je t'appelle Ariol. C'est ça la vie, frère. Mélange pas les épingles avec du jasmin. ما تجيبش الشوك الياسمين، تيك تيك تيك. تقدر تعيط لي انا شوية ياسمين، تيك تيك تيك. انت ديك شغل bébé تاكل بلامين، تيك تيك تيك، تلعب عليه حنين، تيك تيك تيك. صافي، à peu près ça. صحيتو، السلام عليكم. هاد حاجة راستامان راستا DZ. ما تنساش like، abonner لنا بالجرس. كي نكونو في ال réseau مافيا نقلبوها تيكر، عباكم تيكر c'est le dealer، غادي تيكر le dealer qui بيكاب la cesse à l'aise balèze، il a une caisse، tic tic tic، il te frappe les fesses، tic tic tic. Il a une سلعة de مكناس. C'est ça les boys. Il big up de la cesse. Appelle pas le SS. C'est ça la vie. خويا العزيز. On fait de la musculation, on devient balèze, on t'apprend un technique à la manière de Barbès, dédicace aux frères de Barbès, c'est ça les boys. T'es à l'aise. Ça fait à peu près ça. صحيح، السلام عليكم، الى حقكم دقائق بالجوز وديع.